Jemaatul Muslimin, Assalamualaikum warahmatullahi ta'ala wabarakatuh. Alhamdulillah, I can see the smiles on the faces because of the happiness of receiving the glorious month of Ramadan. Although I see some angry faces also, but let's hope they'll get some smile along the way, inshallah. We first and foremost thank Almighty Allah subhanahu wa ta'ala for His grace, for His mercy, for His love, and for granting us the honor to witness Ramadan and to say ahlan wa sahlan ya shahar Ramadan. Welcome, O glorious month of Ramadan. We all look forward, inshallah, to a wonderful Ramadan. And I wish you all and your families Ramadan Kareem, that you must have a lovely Ramadan and a joyful Ramadan in which we will all gain the pleasure of Almighty Allah. Ameen. Ya Rabbal Alameen. It gives me great pleasure on behalf of all of us to welcome our Sheikh Qari Mu'min from Egypt, who will be our main reciter for Taraweeh with some of our local Hufad as well. And they will take us through the month of Ramadan with their beautiful voices and the melodious recitation, inshallah. And I just want to tell the ladies that the entire upstairs is reserved only for the ladies. So after the Taraweeh Salah, when everything is finished, the ladies can use both staircases on either side to come down, inshallah. Tomorrow night also, we will make some special arrangements where the ladies will come in on the two back entrances and the men will use the two side entrances, inshallah ta'ala. And we hope and pray that we'll get everyone's cooperation, inshallah. And after the Taraweeh Salah, for 20 minutes, the internationally acclaimed scholar, Ustad Ali Noman Khan, is here, alhamdulillah, is our guest for the glorious month of Ramadan. And every night he will give us a 20-minute tafsir of the glorious Quran. I hope we will all benefit from that, inshallah. And on Wednesday morning, we're going to start a 10-day course with Ustad Noman Ali Khan. For those who still wish to register for that course, you are welcome to speak to the ladies at the back in the gift shop, inshallah. So now we will say Bismillah and we start off this glorious month of Ramadan with 20 raka'ats, full spirit. No one is going to walk out after 8 raka'ats, inshallah. Everyone going to stay for 20? Ameen. That's the spirit. Let's say Bismillah. Adal. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه وصلاة القيام يتابعكم الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون
والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا ونؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صم بكم عمي فهم لا يرجعون أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله
ودعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون إن الله لا يستحي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة
قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به
ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون وإذ وعدنا موسى 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون وإذ قال موسى لقومه يا قوم
يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير اهبطوا مصرا فإن لكم ما سألتم وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق ذلك بما عصوا وكانوا يعتدون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين فجعلناها نكالا لما بين يديها وما خلفها وموعظة للمتقين وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين قالوا ادع لنا ربك يبين لنا ما هي
قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقرة تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر
الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون، ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون، فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا، فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة، قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده، أم تقولون على الله ما لا تعلمون، بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون، والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت، وهو على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله، وبالوالدين إحسانا، وذي القربى واليتامى والمساكين، وقولوا للناس حسنا، وأقيموا الصلاة وآتوا الزكاة،
ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى بن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون الله أكبر سمع
سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين ولما جاءهم قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر ألف سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون أو كلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله
ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون الله أكبر سمع الله لمن حمده الله الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها ألم تعلم أن الله على كل شيء قدير ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت، وهو على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وقالت اليهود ليست النصارى على شيء، وقالت النصارى ليست اليهود على شيء، وهم يتلون الكتاب، كذلك قال الذين لا يعلمون مثل قولهم، فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر في اسمه وسعى في خرابها، أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين، لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. ولله المشرق والمغرب، فأينما تولوا فثم وجه الله، إن الله واسع عليم. وقالوا اتخذ الله ولدا سبحانه، بل له ما في السماوات والأرض، كل له قانتون، بديع السماوات والأرض، وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية، كذلك قال الذين من قبلهم مثل قولهم، تشابهت قلوبهم، قد بينا الآيات لقوم يوقنون. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا، ولا تسأل عن أصحاب الجحيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم، قل إن هدى الله هو الهدى، ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم،
ما لك من الله من ولي ولا نصير الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وأعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين إذ قال له ربه أسلم
قال أسلمت لرب العالمين. ووصى بها إبراهيم بنيه ويعقوب: يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه: ما تعبدون من بعدي؟ قالوا: نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. تلك أمة قد خلت، لها ما كسبت ولكم ما كسبتم، وتسألون عما كانوا يعملون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وقالوا: كونوا هودا أو نصارى تهتدوا، قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، وإن تولوا فإنما هم في شقاق، فسيكفيكهم الله وهو السميع العليم. صبغة الله، ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم، ولنا أعمالنا ولكم أعمالكم، ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى؟ قل أأنتم أعلم أم الله؟ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله؟ وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت، لا ما كسبت ولكم ما كسبتم، ولا تسألون عما كانوا يعملون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها، قل لله المشرق والمغرب، يهدي من يشاء إلى صراط مستقيم. وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه، وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله، وما كان الله ليضيع إيمانكم، إن الله بالناس لرؤوف رحيم. قد نرى تقلبك في السماء فلنولينك قبلة ترضاها، فول وجهك شطر المسجد الحرام. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها، فول وجهك شطر المسجد الحرام. وحيثما كنتم فولوا وجوهكم شطره، وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم، وما الله بغافل عما يعملون. ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك، وما أنت بتابع قبلتهم، وما بعضهم بتابع قبلة بعض، ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم، إنك إذا لمن الظالمين. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم، وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. الحق من ربك فلا تكونن من الممترين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات، أينما تكونوا يأتي بكم الله جميعا، إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام، وإنه للحق من ربك، وما الله بغافل عما تعملون. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام، وحيثما كنتم فولوا وجوهكم شطره، لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون، كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون، فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات، وبشر الصابرين. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون، أولئك عليهم صلوات من ربهم ورحمة، وأولئك هم المهتدون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. اللهم صل على السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم،
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الصفا والمروة من شعائر الله، فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما، ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون. إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين، خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله، والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرأوا منا، كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر عليك يا نبي إلا الله اللهم صل على السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبح القدوس ربنا ورب الملائكة والروح اللهم صل وسلم وبارك عليه وعلى صحبي وسلم آمين يا الله اللهم يا مجيب الدعاء سائلين ويا قابل التائبين
ويا راحم الضعفاء والفقراء واليتامى والمساكين. اللهم بفضلك وجودك كرمك اجمعين، وتب وزكي واعف عمن يقول امين امين امين. وصلى الله وسلم عليه، والحمد لله رب العالمين. صلاة الفتن يا سابقكم الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد، وأزلفت الجنة للمتقين غير بعيد، هذا ما توعدون لكل أواب حفيظ، من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب، أدخلوها بسلام ذلك يوم الخلود. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الأبرار لفي نعيم، وإن الفجار لفي جحيم، يصلونها يوم الدين، وما هم عنها بغائبين، وما أدراك ما يوم الدين، ثم ما أدراك ما يوم الدين. يوم لا تملك نفس لنفس شيئا، والأمر يومئذ لله. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والهيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت سبوح القدوس ربنا ورب الملائكة والروح اللهم سلمنا في رمضان وسلم رمضاننا وسلم أمورنا اللهم إنك عفو كريم حليم من تحب العفو فاعف عنا يا كريم ربنا آمنا بما
أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع شاهدين. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه وسلم. آمين يا الله بجودك، آمين بامتنانك، آمين يا خير المسؤولين يا الله. اللهم أعتق رقابنا ورقاب آبائنا ورقاب أمهاتنا ولجميع المسلمين من النار أجمعين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتهليلنا وتسبيحنا وتراويحنا، ولا ترد علينا إنك سميع الدعاء. اللهم بفضلك وجودك كرمك أجمعين، وتب وزكي واعف عمن يقول آمين آمين آمين. وصلى الله وسلم عليه، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد صلى الله وسلم عليه. Can we say our niyyah for fasting, please? بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض شهر رمضان هذه السنة لله تعالى إيمانا واحتسابا لوجه الله الكريم أعز وجل. الحمد لله. It gives us great pleasure to welcome Al-Ustadh Numan Ali Khan. And without further ado, I call upon the Honorable Sheikh Al-Ustadh Numan Ali Khan to commence with his nasiha for this first night, inshallah. فليتفضل مشكورا يا فضيلة الشيخ. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن استنى بسنته إلى يوم الدين. اللهم اجعلنا منهم ومن الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر، آمين يا رب العالمين. ما بعد، فقد قال الله تعالى في كتابه الكريم بعد أن أقول أعوذ بالله من الشيطان الرجيم: فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، واللهم ثبتنا عند الموت بلا إله إلا الله، واللهم اجعلنا من الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر، آمين يا رب العالمين. My intention this month, as much time as I can share with you inshallah ta'ala, is to go through two things. One night I'm going to be talking about Allah Azza wa Jal, and the next night I'll be talking about His Messenger sallallahu alayhi wa sallam. But I'll be taking a very specific road in talking about Allah and His Messenger alayhi salatu wa sallam. When I speak about Allah, I shared an ayah with you that is part of an ayah or belonging to Surah Al-Baqarah, where Allah says you should remember Allah the way He taught you, the way you didn't know yourself. Allah Azza wa Jal has taught us ways to remember Him, and really remembering Allah is the foundation of our relationship with Allah. Allah Azza wa Jal is in the unseen to us, and the bind, the rope that connects us to Allah is remembering Him. And now remembering Allah can vary from one person to another. I can remember Allah my own way, you can remember Allah your own way.
But Allah mentions in this ayah that calls on all of us to remember Him the way He taught us to remember Him. And that way that we could never have known ourselves. مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ You had no possibility of knowing how to remember Allah on your own. Part of that is the way He describes Himself. You know, Muslims, non-Muslims, anybody who believes in God has some image or some idea of what God is or who God is. Ask anybody who believes in God, they'll say, yeah, God is good, God loves, God's wise, etc., etc. They have some concept of some descriptions of God in their mind. But Allah Azza wa Jalla goes far beyond that, describing Himself in ways that we could never have imagined ourselves. That's what it means when He says, مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ In ways you could not have ever known yourselves. Human beings can have some concept of Allah, some concept of a God, but they can't go beyond their own imagination or their own limited thoughts or whatever Allah has put inside the fitrah. Some knowledge of Allah is there, some level of light is there, but the complete light can only come from Allah Azza wa Jalla, and that is the revelation that He gave to His final messenger sallallahu alayhi wa sallam. So my intention is to actually, first and foremost, as I was trying to prepare for this series, you know, as I dive into this subject, there's so much to explore and so much to learn, then I have to take a step back and ask myself, what is my intention for you? My job as someone who's learning, and then my job as someone who's trying to share and teach. My job for you is to be able to, at the end of this month, take away something about Allah that you can keep with you in your heart. And if you and I can accomplish that, then we've accomplished some level of success. And so as a result of that, I want to start with something that everybody's familiar with. Some people here are much more knowledgeable than I am, and I know that as a fact. And some people here have memorized the entire Quran and are you know experts in the Arabic language. And other people here barely know how to read the Fatiha. There are other people here that maybe have been Muslim for 2 days. So there are people at all kinds of levels here. And I have to consider that someone listening and somebody trying to benefit may belong to any one of those levels, and they need to be able to walk away with something regardless of what they know. So I want to start with one matter. And that is what I'm hoping to share with you isn't, and if you can look at me, isn't for up here. It's actually not knowledge that I wish to share with you. I'm hoping to develop something for here, for myself and for all of you, in the way Allah told us to remember. Because when Allah talked about remembering Him, He says, إِنَّ فِي ذَلِكَ لَذِكْرَى لِمَنْ كَانَ لَهُ قَلْبٌ In it, there's a powerful reminder. In the Quran, there's a powerful reminder for anyone who has a heart. So first of all, He said, remember Allah the way you couldn't have known. And then He says, remembrance is actually something that is done by people who have hearts. So we're trying to benefit our hearts as we engage in this exploration. So what I'm going to talk to you about the next couple of days, today and actually skipping after the day after, just about Bismillah ar-Rahman ar-Rahim. Something everybody knows, I would think. Or if you don't know, it will be easy for you to learn, inshallah ta'ala. This phrase that Allah Azza wa Jal gave us, that is at the opening of every surah. Just some things about that phrase. You know, if you notice the writing and the script of the original Mus'haf and the early Masahif, the Ba used to be written long. The Ba is a flat letter like this. But the opening Ba in the Masahif, like Umar bin Abdul Aziz even argued and instructed the others, you know, in the early generations to write the Ba long when you write Bismillah. Why? Because this was out of glorifying and magnifying the magnificent letter Ba with which the Quran begins. This was out of their, you know, appreciation of the power of this letter. Now, what did they understand about the Ba that we don't know? We just say Bismillah and we keep moving along. But somehow the Sahaba and the early generations were mesmerized, were overwhelmed by the power of just that letter Ba when we say Bismillah ar-Rahman ar-Rahim. You know, that Ba occurs before that too. When we say A'udhu billahi min ash-shaytan ar-rajim, there's a Ba there also. And that's also a Billah. But there's a difference between A'udhu billahi min ash-shaytan ar-rajim and Bismillah ar-Rahman ar-Rahim. A'udhu billah does not begin with the Ba. It begins with a fi'l, a'udhu, which you, if you don't know, that's okay. That'll come at a later time. But this phrase that we refer to, that we open the surahs of the Qur'an with and do so much else with, everything else you do, that's a good thing. You start with Bismillah ar-Rahman ar-Rahim. Why is this ba' so important? The Basri, you know, scholars used to call it ba' al-ilsaq. The Kufans used to call it, you know, ba' al-ala. What that means in simple English is as follows. It means whatever you're doing,
When you say this word, when you call on this ba in Bismillah ar-Rahman ar-Rahim, whatever you're doing is attached to this phrase. Like they become one thing. They cannot be separated anymore. There's an ilsaq between what you do and what this ba does. It's fusing the two things together. So, and inshallah, in these few minutes, I'll explain what does it mean that what I do, for example, I'm eating, simple task. And before I start eating, I say, Bismillah ar-Rahman ar-Rahim. Now what the early scholars are arguing is that my eating has been combined with Allah's name, calling on Allah's name. It can't be separated from that anymore. So now we learn something important. There are things we do that are not attached to Allah's name. And there are other things we do that are attached to Allah's name. There's a difference between them now, because sometimes we forget to say what? Bismillah ar-Rahman ar-Rahim. If we forget to say it, then Allah's name is not attached to our act. And if we do say it, then Allah's name is attached to our act. What difference does it make? If you attach Allah's name or you don't attach Allah's name, you still ate a burger. You still drank orange juice. It still tasted the same. Nothing changed except Allah says, Subhanahu wa ta'ala, Tabaraka smu rabbik. Tabaraka smu rabbik. When you call on Allah's name and attach Allah's name to any act, then that act becomes full of something called barakah. And barakah in Arabic isn't just blessing. Barakah actually means something that becomes stable, something that stays in its place. Like birka was used for when a camel sits in the sand and won't move, and it sort of sinks into the sand. That's barakah al-ba'ir. That's actually from where the word comes from. And it also means increase. Meaning, the same orange juice, but because Allah's name is attached to it, you will get more nutrition from it, more benefit from it, your mind will open up, things will come out of this drink, benefits will come from this drink in the seen world and in the unseen world. Benefits for your body, benefits for your heart, that you could not have experienced if you didn't say Bismillah ar-Rahman ar-Rahim. That attachment changes everything. So now we're learning that our tasks are actually, in a sense, incomplete without Bismillah. That's just a little bit about the ba. And by the way, ba is also called by the Kufi scholars, they call it ba al-ala, which means the ba of a means, like a tool. Meaning, you know how you say, I use the key to open the door? Right? I use the key, I use the hammer to put the nail in the wall. I'm using Bismillah to get this done. That's actually what that means. That I need this phrase, and without it, whatever I need to get done will not get done. I do not believe it will yield the intended results if the basmala isn't there. If this phrase, Bismillah ar-Rahman ar-Rahim, isn't there. Now let's talk a little bit about the word ism. Bismillah. The word ism, though there's lots of arguments about that, and this is not the time to discuss complex Arabic, but it's argued that it comes from sumu, or samun, or simun, meaning height or elevation, and that the waw moves over. What that means simply is, you know, when you call somebody by their name, you've elevated them. And you're supposed to give people honorable names. When we call on Allah, and before we say Allah's name, we say the word ism, we say Bismillah, we're actually acknowledging that Allah's names are high, that they are lofty, that they are of grand status, that we have to have respect and regard and appreciation for these magnificent names of Allah. And that just saying those names, just saying them, is an honor for us. Just that we get to say that. You know, and then after that, we say the word Allah, Bismillah. By the way, the people that came before us, who were given the book before us, like Banu Israel, many of them actually went the opposite direction. They would actually even argue in their religious tradition, Allah's name should not be said. It's too sacred to be said. Don't call on Allah's name. He shall not be named. And they would have code names for God and not use Allah's actual name. Some of their scholars even considered it blasphemy to call on God by His name. And Allah begins His Quran and He tells us, call on His name. Call on and use His name. And attach everything you do with His name. Because without that name, it will be incomplete. And that's Bismillah. And since I was giving you the example of eating, you think about this. When you and I are eating, we thank Allah for being the provider. We thank Allah for sustaining us. We think of Allah's attribute as the Raziq, the one who provides. That's one of Allah's names. But we don't say Bismir Raziq. We don't say in the name of the provider.
I need the name of the provider to eat. We say in the name of who? Allah. You say in the name of Allah. You know, when a doctor is trying to treat a patient, and as they're treating, before they treat the patient, they don't say, you know, for Allah, you know, Bismillah Shafi. Like in the name of the healer, because Allah heals. He's not going to call or Bismillah, you know, Muhyi. In the name of the one who gives life. The patient is, you know, in intensive care, and Allah is the only one who can preserve their life. So you call on Allah as the one who gives life, or the one who is the living, Al-Hayy, Al-Qayyum. But we don't say that. We say what? Bismillah. We just call on the word Allah. Why? Because the word Allah, unique to all the other names of Allah, the word Allah includes every description of Allah in one word. It includes Allah's love. It includes Allah's power. It includes Allah's wisdom. It includes Allah's planning. It includes Allah's healing. It includes Allah's anger. It includes Allah's knowledge. All of the names of Allah that you can think of, and you and I, our minds are not that sharp. We can't think of all of Allah's names. Even the ones we know don't come to mind. Even they don't come to mind. And yet Allah has given us a mercy that when we start something, we don't know which name of Allah we're going to need. I don't know if I need Allah to be my healer because I may have a sickness, I don't even know I have it. I may have a problem coming ahead of me, I don't even know it's coming ahead. I don't even know if this task is going to lead me into trouble, and Allah, I will need Allah to be my protector. Maybe Allah, I need Allah to be my wali. Maybe Allah, I need Allah to be al-hakim. Maybe I need Allah's knowledge for now, I need Allah to be al-alim. I don't know which name of Allah I need. And so Allah knows better than we do. When we call on Allah by His name Allah, then Allah has covered all of the names we can't even think of. We don't even know what we need. Allah says, Wallahu alimun bidhati sudur. Allah knows the nature of the chest. You know what that means? He knows what I'm thinking, and He knows my subconscious and the things I don't even know that I need. He knows those too. And I called on all of them just by using the word Allah. Just by using the word Allah. When I say Bismillah, I told you I'll need two sessions to do this because I wanted to dedicate an entire session to just Ar-Rahman Ar-Rahim. Why that addition? Because, you know, for short, we just say Bismillah. Bismillah, and we get started. But Allah Azza wa Jal encouraged us to say what? Bismillah Ar-Rahman Ar-Rahim. So of all of His names, He added those two. And there are so many of the names and descriptions of Allah, but He added those two in particular in this phrase, and that's important for us to study and understand. But before we do that, I want to take a little bit of time talking to you about just some things about this phrase, some more things about this phrase from a grammatical point of view. And even though I know, you know, most of you don't know the Arabic language, and that's okay, I'm going to try to make this as simple as I can in English, so that it's easy to understand. And I'll throw in some technical terms here and there, but I'll simplify them, I promise. If I say, using this key, I start my car. A simple example, I'll repeat it. Using this key, I start my car. And I change the sentence, and I say, I start my car using this key. It's the same idea, isn't it? One time I said, using this key, I start my car. And the other time I said, I start my car using this key. There's a difference, a little bit of a difference. And normally, you don't start with using this key. You start with what? I start my car using this key. You start with what you're doing, and then you mention what you're using. You understand? But if we think about Bismillah ar-Rahman ar-Rahim, does our act come first? Or does what we're using, Allah's name, does that come first? Allah's name comes first. You know what? When you are heading to work, the only thing on your mind is, I gotta get to work. I gotta get in the car. When you're getting late, the only thing is, I gotta finish this plate. When the kids are getting late for school, hurry up, finish breakfast, we gotta go, the bus is coming. There's the task in front of you is all you're thinking about. And Allah changes that for us. And He says, before you think of this task, before you think of what's right in front of you, using Allah's name first, meaning give due to Allah, the Creator, first. Give Him due first, and then think about your task. Your task and my task and whatever we're preoccupied with becomes secondary. Allah becomes primary. Because if Allah wasn't there, if Allah Azza wa Jalla's love and His mercy
and His guidance and His power wasn't there, nothing we have to do in front of us would actually get done. It's a conscious awareness of our dependence on Allah Azza wa Jal. You know, for grammar students, this is something remarkable. The first time I learned this, I was overwhelmed. They say in Nahu, they teach you about taqdeem and ta'khir. You know, this is taqdeem al-jar wal-majroor ala al-fi'l. So for example, Bismillah ar-Rahman ar-Rahim akul. But it's actually akulu Bismillah ar-Rahman ar-Rahim. When you move Bismillah in the beginning, like in English, when I say in using this key, I just start the car. When I use the strange order like that, you know what I've done? I'm actually saying this key and only this key. There's no other way I could have done it. And it's as if when we say Bismillah ar-Rahman ar-Rahim, it's a taqdeem suggesting we could never have gotten anything done in our faith. Nothing good would have come of it had it not been on us calling on Allah's blessed name. Bismillah ar-Rahman ar-Rahim. What a remarkable acknowledgement from a believer that everything depends on us just calling on His name. The last thing, because I won't dedicate a session to the word ilah, I'll share it with you now. In the phrase, La ilaha illallah. La ilaha illallah. Some of our scholars believed that the word Allah comes from the word ilah. Like they're connected to each other. But there are other scholars that make very good argument that the word ilah is separate and the word Allah is separate. They're two separate things. Meaning the word Allah is the original name of Allah. It's غير مشتق. It doesn't go back to anything. It's the original name of Allah in all of the scriptures from before, regardless of language. That is the original name of Allah. You can't even find a definition or a translation for it. But then what about the word ilah? What about the word ilah? When we say la ilaha illallah, and your English translation say there's no God except Allah, or there's no one worthy of worship except Allah. You've heard these translations before. I just wanted to give you an appreciation of what you and I are saying, not just in Bismillah, but also in La ilaha illallah, very briefly, just on the word ilah. And I'll conclude for the day, inshallah ta'ala. The first thing I want you to know is ilaha in Arabic also means to worship. And so ilah actually means there's no possibility of anyone to be worshipped except Allah. That's a good translation. That's a fair translation. But Aliha also in Arabic means faza'a ilayhi or wuli'a bihi. What that means is when someone is desperate and they don't know who to turn to. Like if, for example, you know, if there's a knock on the door or there's somebody trying to break a window and you immediately, who do you call first? Do you call the authorities? Do you ring the alarm? That first alarm that you do in a time of desperation, that's actually faza'a ilayhi or aliha ilayhi. In other words, when we are at our most desperate moments, when we think that we are completely alone and nobody can help us, there is no one to turn to except Allah. There's no possibility of anyone that we can ever turn to except Allah. And that's captured inside the words, La ilaha illallah. He says, wuli'a bihi, to be obsessed with someone, to be in need of someone, to feel like you cannot do without them. They call this in psychology a dependency. I can't, you know, if someone feels I can't be alone, I need to have someone with me. That's actually Allah. When someone has Allah with them, they're never alone. كَلَّا إِنَّ مَعْيَ رَبِّي سَيَهْدِينِ Musa says, alayhi salam. My Rabb is with me, He'll guide me. A person who feels that the loneliness can be the scariest, loneliness can be the most painful experience, and Allah takes that away from us, loneliness away from us, because He says, doesn't matter if the people leave you, doesn't matter if your family leaves you, doesn't matter if your friends leave you, doesn't matter if society abandons you, but when you have La ilaha illallah, you'll never be alone. You have Allah to turn to. And so finally, I share with you something so beautiful about the word ilah. It was in Texas many years ago that a missionary I was speaking to, I happened to meet him on a flight. He came to me and told me, our God is love. But your God, He's not love. Because you know, Jesus is love. And I said, where did you learn that our God is not love? You have Allah, and you have ilah, but you don't have love, you know? And I said, okay, well, I could show him, you know, وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ. Quran says Allah is extremely loving. He says that. But even in the word ilah, what people don't know, the Arabs are really a remarkable people. The ancient Arabs used to have 14 different words for love. How many did I say? 14 different words for love. Like it's like 14 different kinds of virus. Which one is he infected with?
You know? And so for each one of them, they had a description. So they would have al-hawa, al-subuwa, al-shaghaf, al-wajd, al-kilf, al-ishq, al-najwa, al-shawq, al-wasab, al-istikana, al-wud, al-ishra. And then towards the end, they have two more, al-wala and al-hiyam. The last one, number 14, is when love kills you. Number 14 is the kind of love that you just I'm just dead. Okay? The love that kills. And you don't wish that on anyone. But the one before that is actually called al-wala. And al-wala is a kind of love, they describe it, يُعَبَّرُ عَنْ غِيَابِ السَّعَادَةِ بِغِيَابِ الْمَحْبُوبِ. They say, when the one you love isn't there, you can't be happy. That love, that when they're there, you're happy, and when they're not there, you can't be happy. And the word for that in Arabic is wala. And wala is argued by many grammarians as the origin of the word ilah. From wila, it actually becomes muqallab, the waw became alif and became ilah. In other words, there is no genuine love, and there's no real happiness in life that a human being can find with Allah absent from their heart. Happiness cannot exist. Joy cannot exist. Love cannot exist without Allah in the heart. That's part of the meaning of La ilaha illallah. And that's the Allah we're calling on when we say Bismillah ar-Rahman ar-Rahim. How often we think of Allah as the one who punishes and the one who's going to get you. I mean, we teach kids that. It's so scary. We teach our children things like, don't eat that cookie. Allah's going to be very angry. And I can guarantee you, if that child died, Allah will not be angry and not ask him about a cookie. I can guarantee you. Allah, you're angry. Allah isn't angry with a child. Not over any cookies. They're ma'soom. They're not going to be questioned about what they do. But we teach people early on, even Muslims teach Muslims early on, that Allah is angry, or Allah will punish, or Allah is watching, and you better watch out, and you better fear Allah. Yes, fearing Allah is part of the equation. But where does Quran begin with? Does Quran begin with scaring us about Allah, or making us love the one who gave us this life? Making us fall in love with Him, and making us feel like we will always be alone without Him. There are people that are literally afraid to turn to Allah because they're too scared to remember Him. Our fear should be overrun by our love for Him and our desperation for Him. And I pray that this is the month that you and I find that love, that genuine love for Allah Azza wa Jal. That when we call on Allah's name and we say Bismillah, Bismillah ar-Rahman ar-Rahim, that we recognize how much Allah is giving us out of His love. How much He's taking care of us. How many of His names are being utilized by us and we don't even know. We don't even know. May Allah Azza wa Jal make us a people who say Bismillah ar-Rahman ar-Rahim with their tongues, and they also say it with their hearts. Barakallahu li wa lakum fil Qur'an al-Hakim wa nafa'ani wa iyyakum bil ayati wa dhikr al-Hakim. Assalamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh. I think I